پیا ہوسے۔ جیں ویلے اتھوں تہاݙے واسطے آڑ بݨے، او اولاد ہووے، او مال ہووے، تے جیں ویلے تہاݙے واسطے آڑ نہ بݨے نا، تہاݙے واسطے طاقت بݨے، ول او فتنہ نہیں، ول رحمت ہے تہاݙے واسطے۔ سبحان اللہ۔ رب العالمین دی بارگاہ دعا ہے، اللہ سائیں کوں مال وی او ݙیوے جیڑھا حضرت عثمان غنی سائیں کوں عطا فرمایا۔ ہاں، مال تاں ہووے کہ انسان دے اکھ اچ دید آ ونڄے جو میرے رب the order کیا ہے۔ ہاں، اللہ مال ݙیوے تے میں مال سود تے چلاواں، ایویں کرݨا چاہیدا ہے؟ مال دی زکوٰۃ وی ادا نہ کراں۔ سوچݨا چاہیدا مالداراں کوں کہ اڄ دے دور دے اندر میرا پیسہ سود تے چلے تے غریب، روزانہ خبراں ہن، اڄ فلاں جاہ تے خودکشی تھی ڳئی ہے، فلاں بندے بل نہیں بھر سڳے تے او خودکشی کر تے دنیا توں چلا ڳئے، فلاں نے اپݨے ٻالاں کوں مطلب مار ݙتے۔ آخر ایندی وجہ کون ہے نا؟ اللہ تعالیٰ مال اگر عطا فرمائے تو مخلوق خدا دا خیال وی کرݨے اساں۔ اولیاء کرام دا ایہو سبق ہے، اولیاء کرام ایہو ساکوں سبق ݙے تے ڳن، فرمایا کہ مخلوق خدا نال وی پیار کرݨے۔ ہاں، مخلوق خدا نال محبت کرو۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، دنیا چاہندی رہندی ہے۔ حضرت ثوبان فرمیندن نا، نبی علیہ الصلوٰۃ والسلام فرمائے، ہک وقت ہوسے لوگ میری امت تے ایویں ترٹسن جیویں کوئی دسترخوان دے اُتے ترٹدے۔ یا رسول اللہ، کیا امت تھوڑی ہوسے؟ تو کیا مسلمان کلمہ پڑھݨ دی تعداد کم ہوسے؟ سرکار فرمائے، نہیں، تعداد وی زیادہ ہوسے۔ تے ہݨ وی کتنا تعداد ہے پاکستان دے اندر؟ بڑی تکلیف ہے لوگاں کوں ہݨے نال۔ اور جی ݙیکھو نا، تے ہݨ حالات ایویں آکھے نظردے پن کہ پاکستان دے اندر مذہبی جماعتاں کوں اڳوں آن تے اے جیڑھے دیندار لوگ ہن، انہاں لوگاں کوں طاقت ݙیندے پن۔ لہذا ساکوں لڳدے کہ کتھے ساݙے پاکستان وچ اسلامی نظام نہ گھن تے آون۔ بڑی تکلیف ہے انہاں کوں۔ اساں کہ انشاءاللہ تہاݙی تکلیف وچ اضافہ تھیسے۔ پاکستان دے اندر اسلامی نظام آ تے رہݨے، ہووݨا چاہیدا قرآن دا نظام۔ انشاءاللہ۔ شریعت مصطفیٰ دا نفاذ ہووݨا چاہیدا ہے۔ چور چوری کرے، قرآن دے مطابق سزا ملݨی چاہیدی ہے۔ السارق والسارقۃ فاقطعوا ایدیہما، اوندے ہتھ کٹیوݨے چاہیدے ہن۔ زانی زنا کرے، قرآن دے مطابق کوڑے لڳݨے چاہیدے ہن۔ ہاں، اے جیں ویلے ہک ݙو کوں ملسن نا، ول کوئی بندہ اس قسم دی بے غیرتی نہ کریسے، کہیں دے مال تے کوئی حملہ نہ کریسے، انشاءاللہ امن ہی امن آویسے۔ اوئے امن امدا وی اسلام نال ہے۔ ہاں، امن اسلام ہی ݙے سڳدے۔ تقریباً کجھ 76 سال تھی ڳئے پاکستان کوں بݨے ہوئے، کتھائیں نہیں سے سݨیا کہ حالات ہر جگہ تے تنگ ہن جی۔ لوگ معیشت بچاوݨا چاہندے ہن، شریعت مصطفیٰ کوں چھوڑ تے، دین مصطفیٰ کوں چھوڑ تے۔ ہاں، فرمایا کہ نبی سائیں دا در چھوڑ تے ول کوئی عزت تلاش کرݨا چاہے، نہیں مل سڳدی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے دین مصطفیٰ کوں چھوڑ تے کوئی بندہ چاہے کہ میرے کوں مقام ملسے، لوگ میری قدر قیمت، فرمایا کہ زیادہ تھی ویسے لوگاں دے اندر، اے قطعاً نہیں تھی سڳدا۔ اگر چاہندی عزت زیادہ ہوئے تو رسول اللہ دی عزت تے مر مٹ۔ ہاں، اگر ان کی عزت پہ حرف آیا، ہم اپنی عزت کو کیا کریں گے؟ اوئے ساݙیاں پڳڑیاں، ساݙیاں عزتاں بعد اچ ہن، پہلے رسول اللہ دی عزت ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ناموس ہے، انہاں دی ناموس تے اساں انشاءاللہ ہر لمحہ پہرہ ݙیوݨا ہے۔ اور ایں پہرہ ݙیوݨا ہے جیویں ساکوں وݙے ݙس تے ڳئن۔ او علامہ عبدالستار خان نیازی ہوون، او علامہ شاہ احمد نورانی ہوون، او فرمائے کہ علامہ حسرت موہانی ہوون، انگریز جیل دے اندر بند کر ݙتا، جوانی دے اندر، جوانی دے اندر جیل دے اندر بند کر ݙتا ڳیا۔ آپ بڑھاپے دے اندر آ ڳئے تے انگریز آکھݨ لڳا، سوہݨیا، ہݨ تاں مہربانی کر، ہݨ تاں آکھ توں انگریز دے خلاف جہاد فرض نہیں۔ آپ نے فرمایا، نہیں، اے تاں نہیں تھی سڳدا۔ تے او بڑے بڑے تکلیفاں ݙیون آپ کوں جیلیں دے اندر۔ تے آپ نے فرمایا، کوئی ٻی ڳالھ ہووے تاں او وی کرو۔ ہے مشق سخن جاری، چکی کی مشقت بھی، ایک طرفہ تماشا ہے، حسرت کی طبیعت بھی۔ فرمایا، جو چاہو ستم کر لو، ٻئے ظلم کرو، ٻیا زیادتیاں کرو، ہیں توں زیادہ، فرمایا کہ میکوں تھکاؤ تساں، ہیں توں زیادہ تکلیفاں ݙیو، لیکن میری ڳالھ ایہا ہوسے، جو چاہو ستم کر لو اور بھی کھل کھیلو، پر ہم سے قسم لے لو، کی ہو جو شکایت بھی۔ شاہوں کے تکبر سے دب کر نہ رہا میں، کیونکہ کس بارگاہ خاص کا گدا ہوں میں۔ فرمایا کہ میں اپݨے خدمت کرݨی ہے، نوکری کرݨی ہے اپݨے مدینے والے دی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ تے جیں دل دے اندر محبت مصطفیٰ ہے نا، او کامیاب چہرے ہن، او کامیاب ہن۔ کامیاب چہرے دے بارے ایک روایت دے اندر ہے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام اپݨے غلامیں کوں بھیڄا، ونڄو فلاں گستاخ کوں مار تے آؤ۔ صحابہ کرام چلے ڳئے، میرے آقا ایویں چہل قدمی کھڑے کریندن۔ او جیں ویلے واپس آئے نا گستاخ کوں مار تے، پتہ سرکار نے کیا ارشاد فرمایا؟ حضور فرمایا، افلح الوجوہ، او کامیاب چہرے آندے پئے۔ حضور تو فرماون کامیاب چہرے، تساں آہدے دہشت گرد ہن۔ حضور تو فرماون نا، جے آقا نبی علیہ الصلوٰۃ والسلام دی عزت و ناموس دی پہرے داری کرݨا، حضور دی ختم نبوت دی ڳالھ کرݨا جے دہشت گردی ہے، تو انشاءاللہ دہشت گردی ہر وار تھیسے۔ رسول اللہ دی عزت و ناموس دی پہرے داری اگر فرمائے کہ دہشت گردی ہے، تو انشاءاللہ اے سرِ دار وی تھیسے تے سرِ بازار وی تھیسے۔ اللہ تعالیٰ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ، یا رسول اللہ۔ زندہ باد۔ لبیک، لبیک۔ زندہ باد۔ زندہ باد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ ہتھ چاؤ چا، ہتھ چاؤ چا، سارے آکھو۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ ماشاءاللہ۔ محبت نال درود شریف۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ڳالھ ایہا ہے، علامہ اقبال قلندر لاہوری آہدے کہ عزت چاہندو، دنیا چ وقار چاہندو، تاں رسول اللہ دی عزت تے پہرہ ݙیو۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ او آہدے ہووے درکھاݨ دا پتر، ہووے ݙاڑھی منا، ناظرہ قرآن پڑھیا وی نہ ہووے، جے رسول اللہ دی عزت تے پہرہ چا ݙیوے تے سرکار اتنا کرم فرمیندن، انہاں دے جنازے تے آوݨ والے کوں اپݨا دیدار چا کرویندن۔ سبحان اللہ۔ تے انہاں دے اتے کتنا کرم ہوسے۔ تے ول وقت دے سید تے وقت دے پیر تے شیخ الحدیث تے سارے اعزاز جنہاں کوں ملے ہوئے ہن، پیر محدث علی پوری رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ انہاں دے قدم چمن تے پچھا ونڄے، سوہݨیا، آپ تے سید وی ہو، آل رسول وی ہو، آپ دی ݙاڑھی مبارک وی سفید ہے، محدث وی ہو، تے ہک درکھاݨ دے پتر دے پیر چمے نے۔ آپ نے فرمایا، تہاکوں پتہ نہیں، میݙے نانے دی عزت دا پہرے دار ہے۔ سبحان اللہ۔ جیڑھا ساݙے نانے دا وفادار ہے، تے ول اساں سید وی اوندے وفادار ہوسوں۔ سبحان اللہ۔ تے میں عرض کردا پیاں، اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ دی خدمت وچ عرض کیتی، حضرت سید نعیم الدین مراد آبادی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے عرض کیتی، سوہݨیا، آپ دی ہر تصنیف دے اندر، ہر شعر دے اندر ایہو جیہے سخت جملے ہوندن، تھوڑی جیہی مہربانی کرو، ہتھ ہولا رکھیا کرو۔ تے آپ نے پتہ کیا ارشاد فرمایا؟ آپ نے فرمایا، ارے مولانا، اے فرمایا، میرے دل دی ڳالھ سݨی، میں احمد رضا کیا چاہنا؟ سوہݨیا، حکم فرماؤ۔ آپ نے فرمایا، میرے دل دی خواہش تے تمنا اے ہے، میرے ہک ہتھ دے اندر ہووے تلوار، تے ݙوجھے ہتھ دے اندر گستاخان رسول اور گستاخان صحابہ، گستاخان اہل بیت، دین دے دشمناں دے گردناں ہوون۔ آپ نے فرمایا، واری بواری میں انہاں دے گردناں کٹاں ٻیٹھا۔ اے احمد رضا دے دل دی تمنا ہے، غیظ میں جل جائیں بے دینوں کے دل، یا رسول اللہ کی کثرت کیجیے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ رسول اللہ دے نعرے تے سڑدے ہو، سارے زور دا نعرہ لاؤ۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ لبیک، لبیک یا رسول اللہ۔ اللہ رب العالمین صحیح معنی عمل دی توفیق عطا فرماوے۔ آمین۔ رب العالمین حضرت قبلہ بابا عظیم شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ دے عرس مبارک تے آوݨ والے تمام حاضرین دی دل دا جائز مراد پورا فرماوے۔ آمین۔ اور ساݙے بیان دے درمیان تشریف گھنن حضرت پیر نصر اللہ سیفی صاحب محمدی، اللہ رب العالمین انہاں دی عمر دراز فرماوے۔ آمین۔ الحمدللہ ہر مقام تے رسول اللہ دے دین دے نعرے لویندے۔ ماشاءاللہ۔ اللہ انہاں دی عمر دراز فرماوے۔ ساݙے نال علماء، علامہ غلام شبیر صادقی صاحب، باقی بزرگ تشریف فرما ہن، صوفی صاحب، اللہ تعالیٰ انہاں دی عمر دراز فرماوے۔ جیں دل دے اندر محبت مصطفیٰ ہے نا، اوندے نال جڑ ونڄو۔ الحب فی اللہ والبغض فی اللہ۔ محبت وی اللہ رسول واسطے کرو تے نفرت وی اللہ رسول واسطے کرو۔ انشاءاللہ اتھاں وی کامیابی ہے، اڳوں وی کامیابی ہے۔ ہݨ آخر دے اندر ہک میں نعرہ لویندا رہندا تے پچھدا وی رہندا۔ ہݨ 76 سال تھی ڳئے، ہݨ تے سارے چیزاں ݙیکھ گھدے وے نا، سارے مزے چا گھدے وے۔ تے ہݨ دین مصطفیٰ کوں پاکستان وچ گھن تے آوݨ واسطے اگر تہاݙی ضرورت پئی تے ساتھ ݙیسو؟ انشاءاللہ۔ شریعت مصطفیٰ کوں گھن آوݨ واسطے تہاݙی کہیں قسم دی وی ضرورت پئی، ساتھ ݙیسو؟ انشاءاللہ۔ اللہ رب العالمین تمام کوں سلامت رکھے۔ انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، وما علینا الا البلاغ۔ تے سورج ڈھلدے ویکھے، بجھے ݙیوے ٻلدے ویکھے، ہیرے دا کوئی مل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے۔ جنہاں دا نہ جڳ تے کوئی، او وی پتر پلدے ویکھے۔ اوندی رحمت دے نال بندے پاݨی اتے چلدے ویکھے۔ لوکی کہندے دال نی ڳلدی، میں تے پتھر ڳلدے ویکھے۔ جنہاں قدر نہ کیتی یار دی بلیا، ہتھ خالی او ملدے ویکھے۔ میں توں پہلے سوہݨا خطاب تھی ڳئے، الحمدللہ، اللہ دا شکر ہے۔ میݙی خوش قسمتی ہے کہ عظیم شاہ صاحب رحمت اللہ علیہ دے عرس دی عظیم محفل تے میݙی حاضری تھی پئی ہے۔ خطاب دی ضرورت کائنی، علماء کرام تشریف فرما ہن۔ ساݙی تاں مثال ایویں ہے کہ جیویں چندر دے سامݨے ستارے چمکدے ہن۔ جݙاں چندر ٻیٹھے ہوون، ساݙی چمک تے ہے چندر دے نال۔ چندر ماشاءاللہ ٻیٹھے، انہاں نال اساں چمکدوں۔ اللہ عز و جل انہاں دا سایہ سلامت رکھے۔ ایں مشن کوں اللہ عز و جل محشر تئیں سلامت رکھے۔ آمین۔ میݙے طرفوں ہک دعوت ہے تہاکوں۔ اے نال کوٹلہ احمد درس بݨائے سے، اڄ میݙے بیٹے دا وی عرس وصال دا ݙینہہ ہے۔ ایں محفل دے اختتام دے بعد سارے دوست ٻہوں ڄلسو پئے، انہیں دوستیں دے مزید خطاب وی ہوسن، مفتی صاحب وی ہوسن، اے سارے سٹیج تے جتنا تشریف فرما سارے دوست ہوسن۔ تساں سارے ڄلسو، ولا کرم اے ہے کہ میݙے مرشد پاک تشریف گھدی آندے، جنہیں دی نگاہ نال میݙی زندگی بدلی ہے۔ میں بظاہر ایم فل فزکس کیتے ہوئے، میݙی جاب ہاوے، 1,08,000 تنخواہ ہاوے۔ میں مرشد پاک کولوں حاضر تھیاں، آپ فرمائے نوکری کریسیں بادشاہی؟ میݙے منہ چوں یکدم حضرت نکلے، میں بادشاہی۔ آپ فرمائے نوکری چھوڑ ݙے، توں بادشاہی کرݨی ہے، نوکری حضور دی کر۔ اللہ گواہ ہے، ہوں ݙیہاڑ دے ہیں بادشاہ، میلے تھئے نہیں سے۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ غلام ہے، غلام ہے۔ حضور کے غلام۔ او لجپال تشریف گھدی آندن، جنہیں میکوں اللہ رسول کولوں اے نعمت گھنا ݙتی۔ سبحان اللہ۔ سارے دوست تشریف گھن آسو، زیارت کریسو، علماء کرام دی گفتگو وی ہوسی، بعد وچ لنگر دا اہتمام ہوسی۔ میݙے طرفوں تساں سارے کوں دعوت ہے، سارے کوں دعوت ہے، میݙے حضرت دی زیارت تاں کر گھنو۔ آہدن نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں، جو ہو ذوق یقیں پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں۔ ایک مرد قلندر بابا رضوی صاحب رحمۃ اللہ علیہ، الحمدللہ، ݙیکھو لاہور کتھے فیض پہنچا۔ ایک مرد قلندر دی نگاہ چ کوئی آ ونڄے نا سر، اوندی زندگی دا رخ ہی بدل ونڄے۔ اڄ او مرد قلندر دی نگاہ نال میݙی زندگی بدلی۔ آپ تشریف گھن آسو، سارے دوست زیارت کریسو۔ میں معذرت کریساں، میݙے مرشد پاک جام پور کراس کر چکے ہن۔ میں ہݨ باقی ٹائم ٻہہ کے نہ سڳساں۔ ختم پڑھویندا ہی رہنا، منیندا ہی رہنا۔ کجھ دوست ݙٹھے ہی ختم کولوں نکل ڳئے، پتہ نہیں مچھاں منی ودا کوئی ٻیا تاں نہ ہا۔ ہاں، اللہ دا نام منایا، میں لبیک یا رسول اللہ۔ میݙا نعرہ، میݙا عقیدہ اوہو ہے جیڑھا داتا صاحب دا، جیڑھا قبلہ امیر المجاہدین دا، جیڑھا مبارک صاحب لہراواں دا۔ جے اجازت ہووے تاں میں ونڄاں پیا۔ انتظامیہ، سارے دوست، میݙی